السلام عليكم. معكم الأستاذ منير شبوة، أستاذ اللغة الفرنسية. اليوم إن شاء الله راح نديرو لا دوزيام بارتي تاع لي سوبستيتو غراماتيكو، وراح نحكيو على لي برونون سي او اي، برونون كومبليمون دوبجي انديريكت، لور و لوي. لور معناتها ديالهم، لوي معناتها ديالو ولا ديالها، تاعو ولا تاعها. Alors toujours pour éviter la répétition باش نتفاداو التكرار. Donc هنايا pour l'heure ou lui les pronoms COI هادو لازم نحوسوا على une personne ولا des personnes، لازم نحوسوا على au moins شخص ولا أشخاص. Alors pour trouver le renvoi de lui et l'heure, il faut chercher le COI. باش نلقاو le renvoi اللي من يعود شكون هما البدائل تاع lui et l'heure، لازم نلقاو COI. إلا لقينا COI راح نلقاهم facilement. Alors le COI وشنو هو؟ C'est le complément d'objet indirect. كيفاش نلقاوه؟ On pose la question à qui de qui. Donc راح نلقاو des personnes، d'accord. à quoi ولا de quoi هنا نلقاو des choses. ما تهمناش حنا هذه، حنا يهمنا à qui ولا de qui. Donc le complément d'objet direct تاني تلقاوه في لا فراز كي يسهل عليكم هاد لي مو اللي راح نمدهم لكم، يسهلوا عليكم باش تلقاو سي او اي تاني. الكومبليمون دوبجي انديريكت عندكم ا بالاكسون، لي بريبوزيسيون ا يو، ا يو اكس، de, avec, sans, pour. كاين à 2%. Alors شوفوا مثال. je parle à Amine. je parle à qui؟ à Amine. راني لقيت هنايا لو سي او اي ا امين. راكم شفتوا لهنا عندنا ا، هاي سهلت عليا لهنا باش لقيت لو كومبليمون دوبجي انديريكت. ce sont les livres de Nadine. Ce sont des livres, ou bien ce sont les livres de qui؟ de Nadine. هاوليك هنايا دو سهل عليا باش نلقى لو سي او اي. d'accord. هنا شفنا كيفاش نلقاو سي او اي. Alors il est très très important باش تفهموا ثلاث حاجات très très essentielles très très importantes في les pronoms COI هادو. حنا في l'heure ou lui دائما يرمبلاسيو des personnes، أشخاص، دائما أشخاص. lui une seule personne دائما في singulier. كي يكون lui لازم تلقاو شخص واحد، الشخص هذاك لازم يكون في singulier هكذا. l'heure deux personnes وطلع، deux personnes et plus معناتها l'heure البديل تاع زوج أشخاص وطلع. شفاو مليح واش راني نقول؟ lui une seule personne est remplacé une personne، l'heure est remplacé زوج وطلع pluriel هكذا l'équipe. alors نبداو بالمثال الأولاني. je fais confiance à mes amis. ندير ثقة في صحابي. je leur confie tous les secrets ولا tous mes secrets، معناتها نحكي لهم كاع الاسرار دياولي هكذا ليكيب. الوغ باش نلقاو لو renvoi تاع l'heure، je pose la question à qui ولا de qui. هاي je confie à qui tous mes secrets. je confie à qui tous mes secrets. à mes amis. هاني لقيت سي او اي هاوليك. ولا je fais confiance à qui؟ je fais confiance à qui؟ كل الطرق تؤدي الى à mes amis. كيفاش تهرب لك à mes amis لهنا؟ je fais confiance à qui؟ à mes amis. هاني لقيت لو ميم سي او اي. واش قلت لكم انا؟ قلت لكم l'heure اشخاص بزاف pluriel جمع صح. l'heure pluriel à mes amis راهو في البلوريال. هاي ليك امي راهي باش هنا راهي بالاس معناتها راهي في البلوريال مي تاع البلوريال تاني. دونك فو فوايي هنايا l'heure راني لقيت سي او اي في البلوريال. نروحو لإكزامبل تاني. je fais des cours de français à mon élève. معناتها نمد des cours de français لمن l'élève ديالي. je lui consacre on a la phrase je lui consacre 1 heure chaque
semaine. Je lui consacre 1 heure chaque semaine. معناتها نخصص لها ساعة كل سمانة. هكذا نحوسوا على le COI. Je fais des cours de français. À qui? À mon élève. هاي ليك. وهاوليك الأ لهنا اللي كنا نهضروا عليه الفوق لهنايا. قلنا باش نلقى COI نحوس على الأ. هاوليك هنايا. هاوليك أ. صح. Je fais des cours de français à qui? À mon élève. على نفس COI. Je lui consacre ou là je consacre à qui? À mon élève. كل الطرق تؤدي à mon élève. ما تهربليش هاد الélève ني منا ني منا يعني في لافراز الاولى ني في لافراز الثانيه. الوغ قلنا حنايا لوي مقبل واش قلنا لوي pour une seule personne. شخص واحد برك. شخص تاع واحد ولا وحده ما يهمش. الوغ لوي هاي mon élève mon تاع singulier élève ما فيها لا اس لا اكس في الاخر. Donc c'est une seule élève, une seule personne. شخص واحد. إنسانة وحدة. هكذا ليكيب. Donc سهلة مهلة les pronoms complément d'objet indirect. Leur, lui. إيش فاو؟ leur pluriel جمع lui singulier مفرد. نشوفوا دوكا les exemples sujet تاع الباك. جبت لكم 3 أمثلة حنشوفوهم تخدموا مخكم كيما راني نخدم مخي انا دوكا راح تلقاوهم امبوسيبل تهرب لكم هاد لا كيسيون خاطر هاد لا كيسيون راح تطيح تحبوا ولا تكرهوها حطيح في كاع جميع الشعب في كاع لي فيليا راح تطيح هاد لا كيسيون ما تكسش راسك ما تهربش من هاد لا كيسيون دوك سا ديبون شي يطيح لي برونو ادفيربيون اون اي ايغريك لوي لور لو لا الابوستروف لي سا ديبون نتا وزهرك. الوغ نشوفوا باك 2019 باك 2019 دورة 2019 هاد لا فراز هادي سي بور أدب وفلسفة فيليير أدب وفلسفة. هيا نقراو. Elle permet aux travailleurs d'être plus productifs et lui apporte également un bien-être certain. Elle permet aux travailleurs d'être plus productifs et lui apporte également un bien-être certain. Et à quoi renvoie le mot souligné هذا lui. Donc باش نلقاه سهل بالبزاف. الو نروح نحوس على سي او عندكم 3 طرق باش تلقاو البديل تاع لوي ولا لو رومبلاسون تاع لوي هذا. نحوسوا على سي او اي. دونك elle permet à qui? Elle permet إلى من؟ Elle permet le شكون au travailleur. شوفوا هنايا الفوق واش قلنا مقبل قلنا كي يكون عندكم AU راح تلقاو موراه COI. دونك هنايا هاي ليك AU ضربوها بالخضر au travailleur هاي لهنايا au travailleur هذا هو لو COD. دونك نكتبوه لهنايا au travailleur. دونك باش نزيد نكونفيرمي بليك ما رانيش غلط اسكو هذا au travailleur راهو une personne صحيح راهو une personne un travailleur نقول un travailleur عامل خدام. اسكو حنا واش قلنا من قبل قلنا لوي ça remplace une personne واحد برك شخص واحد برك. هاوليك لوي singulier travailleur un travailleur. اسكو travailleur كاين اس في الاخر ولا اكس في الاخر؟ نو. دونك un travailleur واحد un travailleur. دونك راهو في singulier. شفتوا ليكيب دونك كل طرق نقدر نكونفيرمي بلي لا ريبونس تاعي راهي صحيحه. نروحو باك 2012 باك 2012 لغات اجنبيه. هيا نقراو. Les individus devraient être mis à même
de contribuer à l'héritage Taurat de la civilisation il y a le hadara, en donnant à leur consommation istihlak dialhom, une direction au moyen de au moyen de l'exercice de leur liberté, en aspirant à faire de leur vie une œuvre d'art, amal fanni, au lieu d'une morne reproduction. Intaj mumil. نعاود نقرا la phrase. Les individus devraient être mis à même de contribuer à l'héritage de la civilisation en donnant à leur consommation une direction au moyen de l'exercice de leur liberté, en aspirant à faire de leur vie une œuvre d'art au lieu d'une morne reproduction. هكذا l'équipe. هيا نبداو. قال لك à quoi renvoie leur هذا ta liberté ou leur vie. À quoi il renvoie هادو leur. Déjà حنا واش قلنا مقبل شفا واش قلنا leur لازم يكون pluriel. هكذا l'équipe يكون pluriel لازم يكون une personne. donc رانا نحوسوا على une personne ولا des personnes في البلوريال. هكذا l'équipe صح. دوك هاتيك نحوس على سي او اي نشوف الا قدرت نلقى سي او اي لهنا. انا راني رايح نلقى بصح على بالي بليك تلاميذ في هاد لافراز ماهمش رايحين يلقاو لهنا سي او اي ولا راح تلف لهم. ماشي مشكل. الوغ نطرح السؤال لهنايا. لا ليبرتي هاي ليك لا ليبرتي دو كي ولا هنايا لا في دو كي. انايا لا ريبونس لقيتها فاسيلمون. دونك على بالي بلي كاين تلاميذ اللي ماهمش رايحين يلقاوها دو سيت فاصون. الوغ شوفوا نتوما واش ديروا. حوسوا على اون بيرسون ولا دي بيرسون وفي البلوريال. هكذا شوفوا لهنا الكلمه الاولى اللي بدينا بها لي زانديفيدو هما الاشخاص. لي زانديفيدو الناس الاشخاص لي جون كيما نتا وانا لي زانديفيدو. هاي شوفوا نكتبوها لهنايا لي زانديفيدو. نزيدو نكتبوها لهنايا لي زانديفيدو. نزيدو نكتبوها لهنايا لي زانديفيدو. ونشوفوا اسكو صح سي او اي صح سي دي بيرسون وصح سي في البلوريال ولا لا. الوغ حنايا قلنا بليك لي زانديفيدو هما لي بيرسون. هكذا ليكيب هما لي بيرسون. دونك رانا شاكين في هذا لي زانديفيدو صح. الوغ نعاودو نطرح السؤال. لا ليبرتي دو كي لا في دو كي. الجواب راح يرجعني لي زانديفيدو صح. دوكا انا على بالي بلي قلت لكم ماكمش راح تلقاوها يا سيدي. نروحو دوكا دوزيام ايطاب لي بيرسون. الوغ لي زانديفيدو قلنا اشخاص سي دي بيرسون. دونك خلاص بيرسون هما الاشخاص. دونك سي بون هنايا خلاص راني كونفيرميت بليك انديفيدو. هنا راني دخلت شويه شك. نزيد نمحي الشك هذا كاع نحيه من راسي. لور قلنا يرومبلاسي بلوريال. هاوليك les individus هاو pluriel وعندي اس في الاخر. دونك هنا لو مو راهو في البلوريال. دونك خلاص راني كونفيرميت. اذا ما فهمتش اذا ما عرفتش كيفاش نلقى سي او اي لهنايا سي بون كونفيرميت بلي بيرسون وبلور بلوريال بلي les individus هما لي remplacés on les a remplacés par leur. Je vous troisième exemple. Bac 2013. Bac 2013 filière donc on rôle comme filière adab wa falsafa. Alors pour avouer aux êtres humains plutôt aimer pardon pour avouer aux êtres aimés les sentiments qu'on leur porte. صح très bien. هيا نحوسوا على سي او اي. on porte à qui
واش نحوس دوكا؟ نحوس على ا يو يو اكس يو اكس، هاي ليك يو اكس سي بون. راني هنا خلاص، هنا سي بون، هنا راح، هنا امبوسيبل ما نلقاش سي او اي لهنايا، هاني لقيتو فاسيلمون. او زاتر ايمي، الناس المحبوبين، انا لقينا هنايا لو سي او اي ديالنا. او زاتر ايمي لي سونتيمون كون لور بورت، كون لور بورت. الوغ نكتبو لهنايا لي زاتر ايمي accent circonflexe على ال E, les êtres aimés. Donc نشوفوا est-ce que c'est des personnes. Alors les êtres aimés, les êtres aimés معناتها الاشخاص المحبوبين اللي نحبوهم. Donc c'est des personnes. OK. Est-ce que راهو في البلوريال puisque حنا عندنا leur. Est-ce que c'est او اي هذا راهو في البلوريال؟ وي راهو في البلوريال. علاش؟ عندي اس في الاخر في ايمي، وعندي اتر عندي اس. دونك لي زاتر ايمي راهو في البلوريال. دونك اوكي. دونك تما لهنايا راني كونفيرميت بليك لي زاتر ايمي هو لي رومبلا بلوتو لور رومبلاسينا به لي زاتر ايمي باش ما نعاودوش التكرار، باش نتفاداو التكرار بور ايفيتي لا ريبيتيسيون، باش نعاودوش نقولوا اتر ايمي زوج خطرات، حطينا في بلاصتها لور. فوالا ليكيب. دونك رانا كملنا مع لي كومبليمون دوبجي سي او اي. لا بروشين فيديو راح تكون على لي برونون بيرسونيل كومبليمون دوبجي ديريكت، لو لا ال apostrophe و لي ان شاء الله. شاركونا باقتراحاتكم في التعليقات. ما تنساوش تابونيو على لاشين باش يلحقكم دائما جديد، وبارطاجيو وخليو الناس تستفاد، ودعيونا بالخير. يعطيكم الصحة، و على بروشين فيديو ان شاء الله.